جڏهن جٽ تو تي حڪمران ٿيندا. جڏهن جٽ تو تي حڪمران ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. شيعو به ڪافر ۽ سني به ڪافر. مسجد منجهان اهڙا اعلان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. جڏهن حق انصاف جوتن سان ٿڏبو. جڏهن ملهه عزت سندو نان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ ستياناس قومن جو ٿيندو آ تڏهن. ستياناس قومن جو ٿيندو آ تڏهن ليکڪ مبلغ به دربان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ پهراڻ تسبيح ۽ حاجي نمازي. ڏاڙهي هجي پوء مسلمان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا ۽ سڄو ڏينهن گهر ۾ جي ڀڃندين کٽولا رڳو ڏينهن جا خواب مهمان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا جڏهن علم وارا مرن مفلسيء ۾ ۽ ريڍار ٻڪرار ڌنوان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا جڏهن اڻ پڙهيو آهي استاد بڻبو. ۽ پڙهيل پيٽ خاطر پريشان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ ڌرتي لٽڻ لئه ڌرتي لٽڻ لئه وڙهن چور چونڊون وري ووٽ ڏيندڙ به نادان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. خوشامد جي بڇڙي بيماري ۾ ڦاٿل ته خوشامد جي بڇڙي بيماري ۾ ڦاٿل ٻچا ڪيئن تنهنجا پني خان ٿيندا ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا ۽ متان ڌي پڙهائين متان ڌي پڙهائين جو غيرت نه رهندئي ڪمزور ايڏا جي ايمان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. ڪيئي ماٺ ٿيندين منافق ڊٻائي، تاريخ ۾ تو تي ارمان ٿيندا ته ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. پيو وڃي ڪاڏي ڏسان انسان کي. پيو وڃي ڪاڏي ڏسان انسان کي، ماڻهپو اڻ لڀ ۽ ٻوڙيو مان کي، پير سنوا پيء ٿاٻا ٿو جهلي. پير سنها پيء ٿاٻا ٿو جهلي، ٿڪ ڪيا اولاد نافرمان کي ۽ ڪهڙي فرقي ڪهڙي عالم کي مڃيون. هٿ ۾ سڀني ڪيو آ قرآن کي، دين ڪاروبار آ بڻجي پيو، آمدن ماري وئي آ دڪان کي، رب ڄڻ سجدا ڪري ٺاهي ڇڏي. اي نمازي پيو پڏائين نشان کي، لک جوڙيائين. کوڙ جوڙين ويو مري چوڙڻ سوا ۽ ويو سرو کائي سڄي سامان کي لک خرچي لک پهچن ٿا مڪي هت خدا جي خلق تڙپي نان کي هو ته چارئي پهر وا گهر ۾ ٽڪيل پر ۾ پيا ڳوليو وڃي لقمان کي ٿا ڊٻائيء کي چون بي دين آ. ٿا ڊٻائيء کي چون بي دين آ، ڪو ته سمجهائي ڀلا نادان کي. پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم. پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته اڄ به سنڌ جون نياڻيون ڪاريون ٿين. ڪونج ڳچين کي ڪسندي ڪرندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. هوشو هيمون ڄمڻ ڄڻ بند ٿي ويا. سنڌ جي آباديء کي وڌندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. سونهن گلابن جهڙي ڦوهه جوانيء ۾، پاپي پيٽ پاپي پيٽ کي لئه پنندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته سنڌ سائي آ پر سڌري ئي نٿي. واڳ ڌڻين کي ڌاڙا هڻندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. پڇيائين ته ڏس مهراڻ جي ڪهڙي حالت آ؟ چيم ته اڪثر واري اڏندي ڏٺو اٿم، رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. پڇيائين. ته ڏس، پڇيائين ته ڀلا سنڌ جو حاڪم ڇا پيو ڪري؟ چيم ته مرشد اهو به سمهندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. منهنجو به ته وهاڻو. چيم ته ڊگري جعلي ڪاپي ڪلچر وا. چيم ته ڊگري جعلي ڪاپي ڪلچر وا. علم ادب جو جنازو کڄندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم ۽ منهنجو به ته وهاڻو سارو ڀنل هيو. منهنجو به ته وهاڻو سارو ڀنل هيو. خواب منجهان اي ڊٻائي ڇرڪندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. ڪٽڪ ڪاهي ڀڳا آهن، اچي سنڌ کي لڳا آهن. ڪي افغاني، ڪي بنگالي، ڪي انڊيا کان ڀڳا آهن. مچايو تن ممڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي. لٽيرن ۽ لوٽن مان. لٽيرن ۽ لوٽن مان، ٺڳن نيت جي کوٽن مان، خدا شل جان ڇڏرائي، شهيدن واري وونٽن مان، اهو بگهڙن جو ڌڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي. ۽ نبي جي منهن سونهاري آ. نبي جي منهن سونهاري آ، ڪو ملان آ، ڪو قاري آ. چيائون هيء دين داري آ، جائز خودڪش بمباري آ ۽ روا ماڻهو ڪهڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي ۽ ضرورت آ بغاوت جي. ضرورت آ بغاوت جي ۽ ڌرتيء جي حفاظت جي. ڊٻائي چپ گهڻي ڪئي سون، عزت ناهي شرافت جي. مٺو جنهن کي سمهڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي. تون سوچين ٿو. تون سوچين ٿو ۽ لوچين ٿو ۽ پيڙا ان کي ڀوڳين ٿو. او چريا، خبر ڪه چار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي ۽ تون صدين کان مفتوح رهين. تون صدين کان مفتوح رهين ۽ تيليء لاء ٻوهه رهين. ٿئي پنهنجي سوچ نه ڪا ڪرڻي، بس آهي ها ۾ ها ڪرڻي. تون ڪلهه به اڄ به ٻارڻ آن، ٿيو ڪنهن جي چئي تي چارڻ آن. تون ڪلهه به اڄ به ٻارڻ آن، ٿيو ڪنهن جي چئي تي چارڻ آن. چنگ وڄي متان ڪو رنگ ڪري ۽ جذبن ۾ جولان ڀري، گونگي رکڻي گفتار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي ۽ توکي وات مليو آ کائڻ لئه. توکي وات مليو آ کائڻ لئه، ڄڀ مٺو ۽ چهر ٻڌائڻ لئه. ۽ دماغ ته ڌن ڪمائڻ لئه ڪي نه پنهنجو سر وڃائڻ لئه، تون عقل نه استعمال ڪجان. تون عقل نه استعمال ڪجان جي ڪرين ٻچن جو خيال ڪجان جو عقل رڳو آزار اٿئي هت پاپ وڏو اظهار اٿئي هت پاپ وڏو اظهار اٿئي. ۽ ڪجهه جملا جيء سان جوڙي ڇڏ جي چاهين ٿو ته تنهنجو ڪير نالو نه وٺي ته هڪڙي ٽپ ڏيان ٿو توهان کي صفا سولڙي. ته ڪجهه جملا جيء سان جوڙي ڇڏ. تون ناس پتي کي ٻوڙي ڇڏ. ڪجهه جملا جيء سان جوڙي ڇڏ. تون ناس پتي کي ٻوڙي ڇڏ. اي ننگ لٽجن حيرت ڇاجي لئه؟ اي غيرت ٻيرت ڇاجي لئه؟ تون اک ڊٻائي ڍار کڻي، نڪ لوسڻ وارو ڌار کڻي، بس ڪتو ٻلو ٿيندو وڃ ۽ پنهنجو پيٽ ڀريندو وڃ، آ ٻڌڻي بس ٻچڪار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي. ڌرتيء جي غدارن سان ڪڏهن ٺاهه نه ٿيندو، ڀل ڀاء سڳو ڇو نه هجي ڀاء نه ٿيندو. ۽ جنهن جي خمير ۾ نه هجي سنڌ پرستي، جنهن جي خمير ۾ نه هجي سنڌ پرستي، سيد هجي ڀلي پر وهه واهه نه ٿيندو. ۽ ڪشمور کان ڪراچي ننگر پار کان واهي. ڪشمور کان ڪراچي ننگر پار کان واهي، ڌرتيء جي هڪ به انچ تي نباهه نه ٿيندو.